اڑے ظالم ءِ چک، چشیں گرمی، تو مردم منی توک ءَ درو کشت ایر کتا ہوا۔ کم کو وتی گرمی ءَ گم بی۔ اڑے چلجی نہ کنگا، روک روک منا سلسلہ چارگے ہوا۔ چی سلسلہ چارگے، ٹیلک پیش دارگے۔ گرمی ءَ کم کو وتی گم بی۔ چی بیتا، چی شور شارے شمارا، چی ہبرے؟ اڑے تو ظالم ءَ بچار، شے نہ رتا نہ مشتا، انچو گرمی کتا، انچو گرمی کتا، اے مردم درو منی توکا آپ بیگا۔ شر تو من بگو، اے مردمانی گناہ قصور چی ہے کہ تو چو گرمی وتی تیز کتا؟ ترا چے دشمنی ہستے گو اے مردمانی گونا؟ او تئی ہبر چی؟ روچ تو بوش کو، تو چنچو گرم کنگے؟ انگا گوشنتے کہ مردم دماغ خراب مبیتے۔ اچا ماگے نے مابرے انگا منی جواب نہ دنتے۔ زرد سرے انی سر، پورا پستگے انی جتگی وتی سرا اتکا۔ چی زمین چی بیتا؟ چینچو شور کنگے تو؟ شر تو منی ہمساہگے، منی گول گول ترے تو وا گندگے۔ اے مردم بزگ نے، گرمے سرا در جل بیگا، آپ بیگا، سچگا، سیاہ ترتگا مردم، بازیں مردم مرگے، اے نقصے خاطرا۔ اے ہبرا وا شر گوشیت۔ اے مردم بزگا، مردماں بل جانور بزگا۔ سجے جانوران ہم گندگا، سجے جنگل بن گرگا اے زمین نے سرا۔ گڑا ہمشی ءَ بگو نا۔ اے جواب بھی نہ دا، ہبر نہ کن، تمام ٹکر جنانی ہمیں دا۔ برو اڑے برو، مانگو من وتا ہچ موڈ نیست۔ تئی پیمیں ہزار دانک بیائیں، منی یک کپی بھی مال نے۔ برو، برو یلا، گم کش کلا۔ استاد گڑا ترا مستی ءَ زورتا، ہاں؟ ترا حتماً گڑا دشمنی چیز ہستے۔ اے منی قصور نے، ما ہچ گرم نہ کتا۔ تئی وتی مردمانی قصور ہے۔ اڑے مردمانی قصور ہے، روچ تو اے گرمی ترا چے پیدا کے، مردمانی چے پیم قصور ہے۔ بچا زمین مں ترے ہبرے گوشاں۔ ہچو سالانی توکا تو بھی ادا ہستے، ما ہستاں، اے ما ہستے، اے دگہ لٹک بھی ہمیں دے۔ شما درو گندگے تاں کہ ہچ وقت چوش گرم نہ بیتا۔ اے گرمی وجہ ایشے کہ اے انسانانا ہمچو سلیں گیس، سلیں دیت اے گاڑیانی اڈ کتا، اے گواتے توکا پخش کتا کہ اے لائے اوزون ضعیف ترتا تئی۔ و ما ترا بگوشاں، سجناں چے گیشتر تئی نقصان ہے۔ بچا چے بلائے اے انسان تئی سرا کارگا۔ تو گوشگے مطلب چی ہے؟ گوشگے مطلب صاف ہے، برو انگریزاں بچا شانا چچو کمپنی، چچو شرکت شانا اڈ کتا، اے سجے روچ سلے گیس الس دئیگا گواتے توکا اے لائے اوزون اے سرا کاینتے و اے سرا اثر کلنتے۔ منی قصور ہے؟ شر انگریز چوش کنگا، گڑے چینے مردمانی قصور چی ہے؟ منی واجہ چک، چینے مردم بھی ہچ کم نہ ایں انگریزاں چے۔ اے بھی بدتراں، شاں بھی مرچاں انچے انچے کار کنگا، تو بیا بچار، شاں بھی بازے کمپنی، بازے شرکتے اڈ کتا کہ شاں بھی ہمیں کار کنگا کہ انگریز کنگا، انگا بدتر کنگا۔ بلے تو یک مہربانی بکن، وتی گرمی کمو کم بکن۔ بچے چینے مردمان چم پیسر انچ لکے بیتگا، انی انچ کے کسانی ٹیری بنتگا۔ بیا چینیانی نام مگر، بچے منا و کسی سرا زار نے۔ بلے اے چینی کمبخت چکاں زمین نے سرا چے گاڑی ءَ، آسمان ءِ توکا چے اوجاز ءَ، او دریا ءِ توکا چے لانچا چے بغیر سجے چیز ورنتے۔ ہو، اے ہبر ءَ روچ راست گوشیتے۔ شر گڑا جاپانیانی قصور چی ہے؟ بابا، اے درو قصوروار ءَ، اے درو قصوروار ءَ۔ شر تو درستاں قصوروار کنگے نا۔ من پجا کرا لاتے انچے مردم، انچے قوم ہستے بزگ آئی ہچ بے گناہ بے قصور ہے۔ آ پچے گرمی توکا بسوچنتے۔ آنی ملک بھی سک گرم ہے۔ کیا گوشگے تو، کئی ہبر کنگے؟ ما ہبریں بلوچانی، شرے بلوچانی گناہ قصور چی ہے؟ نہ کہ شنا سلے کمپنی اڈ کتا، نہ کہ سلے گیس ہے، او گاز ہے خطرناک ہے، شان آسمان توکا الس دئیگا۔ اے پچے گرمی چے سوچگا، شانی واسطہ و گرمی کم بکنا۔ پچے تو پدا وتی جاہلی کنگے۔ اڑے منی قصور نئے، جاہلے چک، جاہلے کانٹی، اے مردمانی وتی قصور ہے، ترے ہبرے ما گوشت نہ سمجھیں۔ و اگر ایدگہ مردم شانی خاطر تکلیف پکائے گا، بچا آس کپی تر روشک نہ زان۔ اے آس شانا روک کتا، ایدگہ مظلوم بھی ہمیں آسا سوچگا۔ او جانور بھی انچو کہ مایا گو، چا جانور بھی اذیتا۔ بچا زمین تو ہلکی زور جنگے، روچ راست گوشگے۔ شیا ونیت کے گرم نہ کتا۔ اے بلا و مصیبت کہ انسانانا وتی سرا آڑتا و سجے تئی سرا بھی آڑتگے۔ راست گوشگ انت۔ انی تو چینیانی نام گئے، ہمے چینیان یک سلے وائرس و ویروس الس نہ دا، کرونا نام سرا۔ او نا، اے انسان وتی سرا رحم نہ کننتے۔ تو اتکے پدا ہمشانی بدلا برے۔ او تو راست گوشے، ہست لاتے بے گناہ و بے قصور۔ ابھی کول روچے گا، ہمشانی آسا سوچے گا۔ اڑے زانے اصلی ہبر چی ہے؟ سجہاں چے گیشتر اے کسانیں چکانی واسطہ منی دل سچیتے۔ تو تی دماغ سرد کانا، کمو سرد بہ بے تو۔ چہ پیم ما سرد بہ بیں؟ اے کسانیں چکانا ما گندے، اے گرمے جلے سرا سچگے، گرمے کنگے۔ ما گندانے منی دل سچی نہ بیتے نہ چو۔ اے ہبر تی راست ہے۔ او کسانیں چکانا ما لوٹاں بگوشاں یک گپے۔ منی کسانیں گونڈواں ہچ وقت بے وتی پتے ماتے ہبرا ہچ کارے مکنتاں۔ ہر کارے کنے وتی پتا ماتا جست کنے۔ بچارتاں، اے دنیا توکا کہ من بہ بیں، شمی پت ماتاں چے گیشتر ہچ کس شمارا گیشتر دوست نہ داری۔ اے شمی اصلی دل سوچاں، شنی دل اصلی واسطہ شمی واسطہ سوچی، او اے شمارا وتا چے گیشتر دوست دارنتے۔ اگر شمارا یک ہبرے گوشاں، یک کارے گوشاں، شنی ہبرا بگرے، شنی کارا بکنتاں، اور ہمیشہ وتی پتے ماتے ہبرانی سرا ببیتاں۔ ہچ وقت وتی بے دردیں سنگتانی ہبرا مگرے کہ بیا رویں ڈنا، بیا چش کنے، بیا پلان کنے۔ ہما کارا بکنے کہ شمی پت مات شمارا گوشنتے۔ و سجیناں چہ مہم تریں و ضروری تریں ہبر اشیں کہ وانگ و زانگ ءِ سرا باز توجہ بکنے و بوانتاں، انشاءاللہ تعالی کہ شما مزن بیتاں، شریں کاری سرا روئے و شریں جایگاہے انشاءاللہ شمارا بیت۔ و روچگ ترا آخری ہبرے ءَ بگو۔ ما ہمے گوشاں کہ مئے چینل ءَ سبسکرائب بکنتاں و دگہ وشیں نوکیں کارٹون اگہ شما لوٹتاں، حتماً چینل ءَ سبسکرائب کنے و اے ویڈیو ءَ بھی شما لائک بکنتاں، وتی پجاروکانی سنگتانی واسطہ بھی رائے دے۔ باز باز منتوار۔ پیداک سک جلدی ما دگہ یک نوکیں کارٹونے گونا۔ باز باز وشیں منتوار۔ وشیں، خدا حافظ۔ انچو کہ روچا گو سبسکرائب بکنے، بے سبسکرائب مروے، بجنے سبسکرائب بٹن ءَ۔ بجنے تے بلی سبسکرائب بٹن لگی اور گھنٹی ءَ بھی بجنے تے کہ ہر وقت ما انچو ویڈیو بدے شما سہی ببے کہ ما ویڈیو داتا۔ مبولتا، ہمے انی ہمے کارا بکنتا۔ باز باز منتوار، اللہ ءِ میار۔